وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. من مقام آخر. قال: قال رسول الله صلى الله عليه وسلم: بر الوالدين أفضل من الصلاة والزكاة والصيام والحج والعمرة والجهاد في سبيل الله. قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يا معشر المهاجرين والأنصار، من فضل زوجته على أمه فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قولنا. إنني في بحر غم مغرق، خذ يدي سهل لنا أشكالنا. کر خدمت پیو تے ماء دی، کر خدمت پیو تے ماء دی، راضی تھیسی ذات خدا دی، راضی تھیسی ذات خدا دی۔ کرو خدمت پیو تے ماء دی، کرو خدمت پیو تے ماء دی، راضی تھیسی ذات خدا دی، راضی تھیسی ذات خدا دی۔ فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سارے مل کے، کیونکہ جیڑھے ویلے قرآن پاک دی اے آیت تلاوت کیتی ونڄے، حکم ہے سرکار دی ذات تے درود جیڑھا نہ پڑھے، او بخیل ہی نہیں، ابخل ہے۔ درود پڑھنا واجب تھی ویندے مومن دے اتے، کیونکہ اللہ دا حکم جو ہے، میں وی محبوب دی ذات تے درود ٻیٹھا پڑھداں، میݙے فرشتے درود پڑھدن۔ ایمان والے تساں ہی رل آؤ۔ درود ہی پڑھو تے میݙے محبوب دی ذات تے سلام ہی پڑھو۔ یا ایھا الذین آمنوا صلوا دا معنی درود ہے، تسلیما دا معنی ہے سلام۔ تساں ایماندار ہیوے تاں ول میݙے محبوب دی ذات تے میں رب دے وظیفے وچ رل آؤ۔ میں رب وی درود بھڄیندا، فرشتے درود بھڄیندن۔ ایہو ہکا ذات ہے کہ جیڑھی ذات دے اتے رب وی درود ٻیٹھا بھڄیندے، فرشتے درود پڑھدے کھڑن۔ 24 گھنٹے، اے نہیں کہ 1 گھنٹہ، 2 گھنٹے، توں اساں 5 منٹ، 10 منٹ درود پڑھدے ہیں، ول زبان رک ویندی ہے۔ نہیں، اللہ فرشتے دی ڈیوٹی لا ݙتی ہے۔ 70,000 فرشتہ سویر توں لا کے شام تک، شام توں ول 70,000 فرشتے، ٻئی ٹولی آ ویندی ہے۔ رب تعالیٰ فرمیندے، ایویں گروہ بݨا بݨا کے آؤ، اے میں رب دے وظیفے وچ، اے ہے ذکر اللہ، جیڑھے ویلھے پڑھو، جیڑھے ٹائم پڑھو، سم کے پڑھو، اٹھی کے پڑھو، کاروبار دو ہتھ ہوون، دل یار دو ہووے، جیڑھے ویلے درود پڑھو قبول ہے۔ چوکھی دیر لڳدی ہے درود پڑھݨ۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ تو ہیں واسطے سرکار دا فرمان ہے، جݙݨ میݙی ذات تے درود پڑھو، درود دم کٹیا ہویا نہ ہووے، پچھ کٹیا ہویا نہ ہووے۔ پچھ کٹیا درود او ہے کہ جیڑھا نبی سئیں دی ذات تے پڑھو تے نبی دی آل تے نہ پڑھو۔ درود اوہو پڑھو جیڑھا نبی دی ذات تے وی پہنچے تے نبی دی آل تے وی پہنچے۔ تو ہیں واسطے اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آلہ، وعلی آلہ۔ اے اللہ، اساں تیرے محبوب، ساݙے سردار وی ہن، آقا وی ہن، اوندی ذات دے اتے توں وی درود بھڄیندا ٻیٹھیں، فرشتے درود پڑھدے کھڑن۔ سئیں میݙا مولا، تیرے محبوب دی ذات تے درود پڑھدے کھڑے ہیں۔ رب تعالیٰ فرمیندے، اے او عبادت ہے کہ جیڑھی جیڑھے ویلھے پڑھو قبول ہے۔ بھاویں دنیا دے سامݨے ریاکاری تے پڑھو، ݙکھاوا کر کے پڑھو، دنیا آکھے درود ودا پڑھدے، کیونکہ ایندے وچ میں کوئی نہیں۔ او عبادت خبرے قبول تھیوے یا نہ تھیوے، جیندے وچ میں ہے۔ نمازاں ساݙیاں، روزے ساݙے، حج عمرے ساݙے، صدقے خیرات ساݙے، توجہ کراہے، زکوٰتاں ساݙیاں، اے قبول کرے یا نہ کرے، درود اچ میں کائنی۔ جیڑھے عمل اچ میں نہ ہووے، اللہ دی بارگاہ وچ ہر ویلے قبول۔ اللہ دی بارگاہ وچ او ہر ویلے قبول۔ تو ایں واسطے ایں درود پاک دے اندر صرف ہکو، ایندے وچ کوئی تمنا نہیں، کوئی اپیل نہیں، کوئی